اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو، خوش هوندو، آباد هوندو. جيئن ته منهنجا پيارا ڀائرو، اڄ اسان توهان جي لاء هڪڙو سافٽ ويئر آندو آ، جيڪو توهان وٽ اگر ڪا وڊيو جو گانو آ، ڪو به سانگ آ، ان کي توهان ايم پي ٿري ۾ ڪنورٽ ڪري سگهو ٿا، ايم پي ٿري ۾ توهان ڪنورٽ ڪري سگهو ٿا. هلو توهان کي ڏيکاريون ٿا اهو سافٽ ويئر اسان وٽ ڪهڙو آ، جنهن جي ذريعي توهان ايم پي ٿري ۾ ان کي ڪنورٽ ڪري سگهو ٿا. سڀ کان پهريان توهان پلي اسٽور ۾ لکندو video to M P three converter. هاڻي هي اسان لکيو، اسانکي هي وڊيو ملي پيو. هي جيڪو توهانکي نظر اچي پيو سافٽويئر، اهو ئي سافٽويئر اٿو ۽ زبردست سافٽويئر آهي. توهان اهو ئي ڊائونلوڊ ڪجو، ان کان ان سان ملندڙ جلندڙ ٻيو نه ڪجو. هي زبردست سافٽويئر بآساني توهان پنهنجي وڊيو کي ايم پي ٿري ۾ ڪنورٽ ڪري سگهو ٿا. هاڻي جي ڏسو پيا، هي مون وٽ اڳ ۾ ئي انسٽال ٿيل آهي، ته مان ان کي بيڪ ڪري پوء هتي توهانکي ڏيکاريون ٿا ته ان جا آپشن ڪهڙا ڪهڙا اچن ٿا. توهان کي اسان سيکاريون پيا ته ان جو سسٽم ڪهڙو ڪهڙو آهي. هاڻي جيئن فرينڊ ڏسو پيا، هي مون وٽ هي انسٽال ٿيل آهي، هن کي مان اوپن ڪندس.